Bonjour mes élèves et bienvenue dans une nouvelle séance. اليوم غادي نشوفوا un texte de lecture اللي كاين في la page 26 d'accord من الكتاب المدرسي le nouvel espace de français دائما مع المستوى الرابع ابتدائي. عندنا un texte de lecture للعنوان ديالو le grand théâtre de Rabat المسرح الكبير بالرباط. Mais avant de lire le texte قبل ما نقراو النص ديالنا ونشرحو لكم غادي نجاوبو comme d'habitude على les questions d'observation. J'observe et je découvre. عندنا j'observe et je découvre. La première question, que représentent les photos؟ ماذا تمثل الصور؟ الصور bien sûr اللي عندنا هنايا في le texte. شنو كنشوفو في هاد لي فوتو؟ هذا كما كيبان لنا c'est un théâtre. d'accord هذا le théâtre من برا وهذا من الداخل. d'accord les photos représentent le grand théâtre de Rabat. صافي غادي دير في الكاي ديالك les photos représentent ياك les photos représente غادي دير لها صافي les photos représentent le grand théâtre de Rabat. La deuxième question, quel est le titre du texte? Le titre du texte est le grand théâtre de Rabat. d'accord غنكتبوها Ça fait le titre est le grand théâtre de Rabat. La troisième question, d'après le titre, يعني انطلاقا من العنوان والصور, sur quoi le texte nous informera-t-il? يعني علاش غادي يهضر لنا التكست؟ d'accord d'après le titre اللي هو le grand théâtre de Rabat ou les photos اللي déjà شفنا, il s'agit peut-être d'un théâtre. d'accord يقدر يهضر لنا على واحد المسرح. حنا عاد غنهضروا ونزيدو نقراو لو تكست ديالنا وغنعرفوا il s'agit peut-être d'un théâtre. نقراو دابا لو تكست ديالنا. Le grand théâtre de Rabat. Le grand théâtre de Rabat est un site culturel d'une architecture moderne. Il se situe au cœur de la vallée de Bourg-Grec. Son auditorium a une capacité d'accueil de 1900 sièges, dont 20 places sont réservées aux personnes à mobilité réduite. Son amphithéâtre peut accueillir jusqu'à 7000 personnes. Il contient aussi des loges pour artistes et spectateurs, des cafés et un restaurant avec une belle vue sur la rivière. Il accueille différentes manifestations culturelles et artistiques, théâtre, cinéma, spectacle. d'accord هذا هو لو تكست ديالنا. ندوزو نشرحوه شويه باش نفهموا علاش كيهضر لنا. قلنا لو غران تياتر دو غابا هو المسرح الكبير اللي عندنا في مدينه الرباط. لو غران تياتر دو غابا المسرح الكبير بالرباط est un site culturel. هو موقع ثقافي دون اركيتكتور مودرن, يعني بواحد البناء معماري حديث. يعني البناء ديالو المعمار ديالو يعني شي حاجه مودرن جديده حديثه. il se situe يعني يقع au cœur de la vallée Bourg-Grec. وهذا المسرح هذا كيتواجد في قلب يعني نهر بورغريك. son auditorium, l'auditorium هي ديك القاعه اللي فيها المحاضرات كيكونوا يعني كيستمعوا فيها بحال هكا المحاضرات التسجيلات يعني ثقافيه موسيقيه. a une capacité d'accueil عندها واحد القدره استيعابيه ديال 1900 سياج, يعني فيها 1900 كرسي كتهز ديك القاعه ديال المحاضرات. وديك 1900 كرسي فيها 20 دون 20 بلاص 20 بلاصه ريزيرفي مخصصه للاشخاص ا موبيليتي ريدويت, يعني اللي الحركيه ديالهم يعني محدوده ولا فهمتي, يعني الاشخاص اللي ما كيتحركوش بزاف اللي عندهم بحال اعاقه بحال داكور اشخاص ذوي الاحتياجات الخاصه. son amphithéâtre يعني الامفيتياتر هي المدرج بحال هكا اللي كيكون يعني كراسه من التحت طالعين حتى الفوق بحال هكا في هاد لا فوتو هادي هو المدرج. son amphithéâtre peut accueillir jusqu'à 7000 personnes, يعني كيهز ديك المدرج كيهز حتى 7000 شخص.
il contient aussi des loges يعني فيه أيضا يعني بحال شقق ولا غرف pour artistes يعني الفنانين كيجلسوا فيهم لي زارتيست يعني كيرتاحوا فيهم ولا كيراجعوا بحال دابا ملي كتكون عندنا شي مسرحيه ولا شي مسرحيه كيكونوا تما لي زارتيست كيلبسوا لي كوستيم ديالهم كيراجعوا لي تكست ديالهم داكوغ اي سبيكتاتور وللمتفرجين فيها ايضا دي كافي يعني مقاهي اي ان ريستورون ومطعم افيك اون بيل في سور لا ريفيير وديك لو ريستورون يعني عنده اطلاله كيطلع على النهر ديال بورغريك il accueille ويستقبل différentes manifestations يعني يعني des activités تظاهرات ثقافيه وفنيه مختلفه بحال لو تياتر يعني كيكونوا دي بياس تياترال كيداروا تما في هذا لو تياتر سينما اي سبيكتاكل عروض يعني مهرجانات احتفالات عروض مسرحيه داكوغ هذا هو لو تكست ديالنا ديال لو غران تياتر دو رابا ندوزو دابا جو لي اي جو كومبرون هنا جو لي اي جو كومبرون قال لك دو كيل سيت ساجيتيل دون لو تكست يعني شنو هو الموقع اللي كيهضرنا عليه اللي عندنا في النص موقع ثقافي سي il s'agit du grand théâtre de Rabat d'accord il s'agit du grand théâtre de Rabat où se trouve ce site يعني فين كيتواجد هذا الموقع هذا il se trouve راه عندنا تما في لو تكست ديالنا au cœur de la vallée Bourgreg il se trouve au cœur de la vallée de Bourgreg relève dans le texte غتستخرج لنا من النص les événements artistiques الأحداث الفنية والثقافية que peut accueillir le grand théâtre de Rabat اللي كيقدر يستقبلها المسرح الكبير ديال الرباط راه عندنا تما في la fin du texte قال لك il accueille différentes manifestations culturelles et artistiques يعني كيستقبل واحد التظاهرات مختلفة فنية وثقافية اللي منها لو تياتر لو سينما اي لي سبيكتاكل ها هي les événements que peut accueillir le grand théâtre sont le théâtre, le cinéma et les spectacles. شوفوا دابا la dernière question quelle est la capacité d'accueil du grand théâtre de Rabat شنو هي القدرة الاستيعابية شحال يقدر يستقبلنا من شخص هذا المسرح هذا il peut accueillir jusqu'à 7000 personnes d'accord il peut accueillir jusqu'à 7000 personnes هذه القدرة الاستيعابية ديالو نشوفوا هنا نقراو جو برونونس بيان يعني انطقوا جيدا هذه الكلمات عندنا cœur culturel accueil spectacle capacité café ce cinéma capacité place site artiste siège personne sont Disons d'abord la page suivante. Là, l'écriture, j'écris la lettre L. D'accord? La lettre L minuscule et majuscule. غادي دير بحال هكا غادي تبدا من هنا وتطلع. داكوغ لا ميم شوز هنايا غادي تبدا من هنا وتطلع وتهبط هكا. شتي كتطلع بثلاثة ال. داكوغ غادي تكمل هكاك نشوفو دابا ماجيسكول غادي دير بحال هكا تطلع وتدور وترجع تهبط عاوتاني نزيدكم وحده اخرى هنايا هكا تهبط وترجع واحد الدائره صغيره للور وترجع دير بحال هكا داكوغ غادي تكمل هنايا عطينا ان مو ou bien un prénom هادي لينا هاك لا انا عوجتها شويه غادي دير هكا لينا داكوغ غادي نعاودكم حيده اخرى هنايا لينا
هنا جو ريكوبي عندنا اون فراز لينا فيزيت لاغاش. لينا تزور مدينة العرائش. لاغاش هي العرائش. غادي تكتبها، غادي تعاودها بحال هكا. داكوغ، غادي تتبع غير داكشي اللي دايرين لك هما، غادي تتبع شحال طلعتي بشحال هبطتي باش تجيك الكتابه مقاده وزوينه، لحقاش الخط راه هو كلشي بالنسبه للتلميذ. فيزيت شي مرات تكون عندك لا ريبونس صحيحه ولكن يكون الخط ديالك يعني الليزيبل، يعني ما يقدرش يقراه الاستاذ ديالك، ما غاديش يعرف يقرا ديك الكتابه ديالك، غادي يحسب الجواب ديالك خطا. دونك حاولوا تصوانيو ليكريتور ديالكم. داكوغ، لاغاش العرائش. لينا فيزيت لاغاش، تقدر تكتبها 3 فوا ولا 2 فوا. داكوغ مي شيغ زاليف، à la prochaine séance ان شاء الله.